ته جڏهن ماروي قيد آهي عمر وٽ، تڏهن عمر سان ٿي ڳالهائي پئي. عمر ان کي لالچون ڏئي ٿو پيو. چويس ٿي پئي ته حيدرآباد نئون ڪوٽ نه ڪندس. حيدرآباد نئون ڪوٽ نه ڪندس. حيدرآباد نئون ڪوٽ نه ڪندس. مٺي ناهي مورو بدين ڪندس. دادو ته ڪر موصل نه ڪندس. مون جنگ شاهي ڪندس تون گڊو سڏبين ستار چوي. منهنجا سائين هنر بيت ظاهر ۾ ته شهرن جا نالا آهن. پر نالن کي جيڪڏهن لفظ کي چير ڪبو. جي. عرض ٿيو ته حيدرآباد نئون ڪوٽ نه ڪندس، ائين نه سائين. چويس پئي ته حيدر آباد نئون ڪوٽ يعني ٻيو گهر نه ڪندس. چيس پئي حيدرآباد نئون ڪوٽ نه ڪندس، دادو ته ڪر موصل نه ڪندس. چيس پئي تو وٽ قيد ويٺي آهيان، داد ته ڪر مان اصل نه ڪندس. واهه واهه سائين. چيس پئي مون جنگ شاهي ڪندس، تون گڊو سڏبين ستار چوي. چيس پئي ته مان توسان جنگ شاهي ڪندس، تون گندو سڏبين ستار چوي. گندو سڏبين. واه سائين واه. شعرا ته ڪهڙو سڀ کان ڪم ڀلو. جي. چيس پيو ته هڪ سالڪ ٻئي کان پڇي ته ڪهڙو سڀ کان ڪم ڀلو. چيس ته دوستيء جو آ دم ڀلو، مڙس ڄائي ڄم ڀلو، جوٺي کي آ جم ڀلو، مهينو آ محرم ڀلو، ڇيرن جو آ ڇم ڀلو، چئين ته اڃا لئي ڏي ڪو ڪم ڀلو. ڀلو ڀلو. چئين ته سدا جهلڻ سام ڀلي. چئين ته سدا جهلڻ سام ڀلي، ڪاٺيء جي آ ڪام ڀلي، ميار لئي آ مام ڀلي، آهي ٻولي عام ڀلي، جيجي ٻولي جام ڀلي، ڄمن سدا ڄام ڀلي، گنير جي آ گام ڀلي، پڙهڻ آ علم ڀلو، چئين ته اڃا لئي ڏي ڪو ڪم ڀلو. واه سائين واه. چئين ته جيجل جي آ جهولي ڀلي. سبحان الله سائين. چئين ته جيجل جي آ جهولي ڀلي، ٻول سنڌي ٻولي ڀلي، خاصي خبر کولي ڀلي، تارازي آ تولي ڀلي، ٽرڙي ناهي ٽولي ڀلي، رن ناهي رولي ڀلي، ڳجهي ڳالهه ڳولي ڀلي، امان جي آ لولي ڀلي، هندو چون هولي ڀلي، ڪجي پيو ڪرم ڀلو، چئين ته اڃا لئي ڏي ڪو ڪم ڀلو. اڃا لئي ڏي ڪو ڪم ڀلو. چئي پيو ته ٻڌ دا چئين ته ٻڌائي، چئين ته لچي کئون آ لاڙو ڀلو. ها سائين ها. لچي کئون آ لاڙو ڀلو، جتي پاڻي پاڙو ڀلو، اتي آ آکاڙو ڀلو، سواري لئي آ ڀاڙو ڀلو، وڳ لئي آ واڙو ڀلو، ٻولڻ ناهي ٻاڙو ڀلو، ڌرتي تي نه ڌاڙو ڀلو، تتر ٻولي تاڙو ڀلو، نيڻ سدا نم ڀلو، چئين ته اڃا لئي ڏي ڪو ڪم ڀلو. واه سائين واه واه عبدالستار واه. چئين ته مڙس آ اوطاقي ڀلو. هائو. چئين ته مڙس آ اوطاقي ڀلو، محب آ ملاقي ڀلو، سڄڻ آهي ساقي ڀلو، بري هجي باقي ڀلو، چڱو هجي چاقي ڀلو، خانيء کئون آ خاڪي ڀلو، لٻاڙيء کي لم ڀلو، چئين ته اڃا لهي ڏي ڪو ڪم ڀلو. چئين ته آخر ۾ هڪڙي ڳالهه ٻڌ، چئين ٻڌاء، چئين ته دا سهڻو آ ستار ڀلو، الله جي ذات جي تعريف آ. چئين ته سهڻو آ ستار ڀلو، پرور سان آ پيار ڀلو، نبي آ نندار ڀلو، سوئي آ سردار ڀلو، اڙين جو آڌار ڀلو، پنجن جو پينار ڀلو، ٻارهن ٻانهيء ٻار ڀلو، عشق جو آثار ڀلو، دستگيري دوار ڀلو، مرشد آ منٺار ڀلو، دلبر جو ديدار ڀلو، اکين ۾ خمار ڀلو، زلف زريدار ڀلو، هادي آ هر وار ڀلو، غازيء جو ٿي غم ڀلو، گوهر ۾ ٿي گم ڀلو، ٻيو نه ڪڇ جا ڪم ڀلو. ٻيو نه ڪڇ. واه سائين واه تمام سٺو وڏي مهرباني عبدالستار صاحب الله سائين تهان خوش ڪري سنڌ جا ڀلوڙ سگهڙ آهيو.